بسم اللہ الرحمن الرحیم۔ شروع ہے اللہ دے ناں نال جیڑھا ٻہوں مہربان تے وݙے رحم والا ہے۔ الف لام میم۔ اے ہک خاص کتاب ہے جیندے وچ کوئی شک والی ڳالھ کینی، پرہیزگار لوکاں کیتے ہدایت ہے، جیڑھے جو اݨ ݙٹھے اتے ایمان گھن آندن اتے نماز قائم رکھیندن، اتے اساں انہاں کوں جیڑھا رزق بخشیا ہویا ہے اوکوں ہلئی جلئی رکھدن۔ اتے انہاں لوکاں کیتے وی ہدایت ہے، جیڑھے جو ایمان گھن آندن اوندے اتے جیڑھا کجھ تیݙے اتے نازل تھئے، اتے جیڑھا کجھ تیں کنوں پہلے نازل تھیندا ریہے، اتے قیامت اتے وی یقین رکھیندن۔ ایہے لوک آپݨے رب دی طرفوں ہدایت اتے ہن، اتے ایہے ای کامیاب رہوݨ والے ہن۔ جنہاں لوکاں ایمان گھن آوݨ کنوں انکار کیتے، تساں انہاں کوں ݙراؤ سمجھاؤ یا نہ ݙراؤ سمجھاؤ، انہاں کیتے کوئی فرق نئیں پوندا، اے اصلوں ایمان نہ گھن آسن۔ اللہ نے انہاں دے دلاں اتے تے انہاں دے کناں اتے مہر لا ݙتی ہے، ٻیا اے جو انہاں دیاں اکھیں اتے پردہ پیا ہویا ہے، اتے انہاں کیتے وݙا عذاب تیار ہے۔